እንግዲህ በርከት ያሉ ጥያቄዎችን እንድናስተናግድ በዝግጅቱ የተካተቱ ብዙ ሐሳቦች አሉ። አብዚም ድላው ተካተቱ ብዙ ሐሳባት ሆናለው ካብ ሰማዕቲ ተካተቱ አብዚ ካብ ዘለው ተሳተፊ ዝሕተቱውን አለው። ሕዚ ካብ ዝተሓስበን ላዕሊ ኣዝዩ ንውሕ ዝበለ ሰዓቲኹም ተሳተፍቲ ወሲድኩም ዘለኹም ብዝከኣል መጠን ብቐጥታ ንዝተሓተተ ሕቶ መልሲ ኣብ ምሃብ ሓፂር ብምግባር ተሓባበሩ። ኣብ ካልኣይ ጋሻና ክሰግር ዶክተር ደረሰ ናብኦም እየ ክመፅእ ብፍላይ ነቲ ደም ፍሳስ ስዒቡ ብዛዕባ ዝተጋደደ ናይ ፅልኣት ስምዒትን ብዛዕባ ዘንፀላለወ ፈተና እንታይ ይብሉ? ሓቢርካ ናይ ምንባር ጥዑይ ኩነታት ብኸመይ ይፍጠር? አመሰግናለሁ ኣሉላ። እንዲሁም የአሜሪካ ድምፅ የኢትዮጵያ ቋንቋዎች ፕሮግራም ደስክ ይህን ጉዳይ በማዘጋጀቱ እና እኛንም በመጋበዙ ላመሰግን ወዳ አመስግናሉላ። ይሄ ጦር ከሙ ድምፅ አሜሪካ ደስክ ቋንቋታት ኢትዮጵያ ነዚህ ፕሮግራም በምድላውን ንዓና ብምግባዙን ከመስግን ደሊ። እዚ ኮይናት ክልተ ዓመት ወሲዱ ብግምት ልዕሊ ፍርቅ ሚሊዮን ህዝቢ ዝኾኑ ኢትዮጵያውያን ብብሔር እንተኸድና ድማ ተጋሩ፣ ኣምሓሩ፣ ዓፋር ከምኡውን ኣብ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ዘለዉ ኣባላት ዝተፈላለዩ ብሔረሰባት ከም ዝሃለቑ ንሰምዕ ኢና። እቲ ኩናት ብዙሕ ሰብ ምፍንቓሉ፣ ሞት ህፃናት ምስዓቡ፣ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝፍፀም መጥቃዕቲ ምውራዱ ኩላትና ንፈልጦ ኢና። እዚ መጥቃዕቲ እዚ፣ እዚ መከራ እዚ፣ እዚ ስቓይ እዚ ንገዛ ኩሉ ኢትዮጵያዊ ዝኩሕኩሐ ስቓይ እዩ። ካብዚ ስቓይ ንምውፃእ ንምስጋር እምበኣር ቀዳማይ ስጉምቲ ዝኸውን ናይ ሰላም ስምምዕ ተገይሩሎም። እዚ ስምምዕ ሰላም ኩናት ንምዕራፍን ተፃብኦታት ንምዕራፍን ይሕግዝ እዩ። ግን ኣቐዲሙ ከም ዝተባህለ ዘላቒ ዝኾነ ፍታሕ ንኢትዮጵያ ንምምፃእ ናይ መጀመርያ እምበር ናይ መጨረሽታ ኣይኮነን። ኣብዚ ጉዳይ እዚ ሰለስተ ነገራት እንተዝግበሩ ጽቡቕ እዩ ኢለ ይሓስብ። ሓደ እንታይ እዩ? ከም ህዝቢ ከም ኢትዮጵያውያን ነንሕድሕድና ዝተባኣስናሉ ዝተጋጨናሉ ብዙሕ ነገራት ኣሎ። እዞም ዝተበላሸዉ ናይ መራኸቢ መስመራት ንምትዕራይ ግድን እዩ። ስድራ ቤት ፈሪሱ፣ ትካላት እምነት ፈሪሶም፣ ኣብያተ ትምህርቲ ፈሪሶም፣ ትካላት ጥዕና ፈሪሱ፣ ነዞም ኩሎም መሊስና ናይ ምህናፅን ምትዕራይን ሓላፍነት እውን ክንወስድ ኣለና። ሪስቶር ሪቢልድ ክንገብር ኣለና። ዝዓበየ ፍታሕ ኮይኑ ዝረኣየንን ዘይተሰርሐሉ ዕዮ ገዛ ኮይኑ ዝረኣየንን ግን ናይ መጻኢ ስርዓት ፖለቲካ ኢትዮጵያ እንታይ ይኹን ዝብል ነገር ሓቀኛን ግልፅን ብዝኾነ ኣገባብ ዝርርብ ተገይሩሉ ሕገ መንግስታዊ ኣብ ዝኾነ ስምምዕ ኣይበፃሕናን። ኢትዮጵያ ናይ ብሔር ብሔረሰባት ቤት ማእሰርቲ እያ፣ ኢምፐርያል እያ። ሃገራውነትን ሉዓላውነትን ሕጂ እውን ኣብ ምልክት ሕቶ እዩ ዝብሉ ወገናት ኣለዉ፣ ብዝተፈላለየ ብሔረሰብ ዝተወደቡ ክሳብ ምግንፃል እውን ዝሓቱ። ኢትዮጵያ ከም ማንም ሃገር ብሓይሊ ብንግዲ ብናይ ሕብረተሰብ ምትንፋፅን ምንቅስቃስን ዝተፈጥረት ዘመናዊ ኮይና ዝወፀት ሃገር እያ። ዴሞክራስያዊት ኣይኮነትን። ንዜጋታት መሰላት ብማዕርነት ኣካፊልና ፅባሕ ንሓንፆ ሃገረ መንግስቲ ማለት ስቴት የድልየና ኢሎም ደው ዝበሉ ወገናት ድማ ኣለዉ። ኣብ መንጎዞም ክልተ ኣገላልፃታት ዘሎ ዘየባሪ ግጭትን ክርክርን እዩ ናብ ኩናት ዘብፅሓና። ኣነ ግን ኣብ ኩናት ከይበፅሕና ሓቀኛ ፍትሒ ክነምፅእ ንኽእል ኢና ባህላየ። ንተከታዩ ጥያቄ ኣቶ ኣለማዮ ፈንታው ልጋብዝ። ንዝቕፅል ሕቶ ንኣቶ ኣለማዮ ፈንታው ክዕድም። ኣቶ ኣለማዮ፣ ኣብ ግጭት ብዙሕ መከራ ከተኣናግዱ ብዛዕባ ዝተገደሉ ኣህዛብ ብሰላም ሓቢርካ ናይ ምንባር ዕፃ እንታይ ይብሉ? እንደሚታወቀው ፕሪቶሪያ እና ናይሮቢ ላይ ትልቅ እምርታ ነው ማለት እንችላለን። ሲካሄድ የነበረውን ደም አፈሳሽ ውጊያ ማስቆም መቻሉ ከምዚ ፍለጥ ኣብ ፕሪቶሪያን ናይሮብን ዝተገብረ ስምምዕ ዓብይ ዝለኣዩ ክንብል ንኽእል ኢና። ደም ከፋስስ ዝፀንሐ ውግእ ደው ክብል ምኽኣሉ ንባዕሉ ዓብይ ነገር እዩ። ካብ ዘለዉ ኣርባዕተ መስመራት መተሓላለፊ ሰብኣዊ ሓገዛት እቶም ሰለስተ ተኸፊቶም ንዝተፀገመ ህዝቢ ሓገዝ ክበፅሕ ጀሚሩ ኣሎ። ብናይ ክልቲኦም ወገናት ሰናይ ፍቓድ እቲ ስምምዕ ሰላም ሙሉእ ንሙሉእ ተግባራዊ ክኸውን እዩ ዝብል ተስፋ ኣለኒ። ክሳብ ሎሚ ብፅቡቅ ኩነታት ይግስግስ ኣሎ። እዚ እየ ክብል ዝኽእል ክሳብ ሎሚ ብዛዕባ ዘሎ ኩነታት። ነመስግን ኣጋይሽና፣ ንኩላትኩም ነመስግን። ካልኦት ብቐጥታ ዝቐርቡ ናይ ተዓዘብቲ ሕቶታት
حتوتات انتهاليوم بحال حتو كمل لصوميه نقدميت كوس دوناي خلو ايوم من قدتاتن مفتي حساباتن يهبو ايوم عبز بحالو قدات كنا تاكورينا الدمات اتهم كتقربو تخولو ايوم عبك قدماي زوريا سلست حتوتات نقبلينا دحريو سفح سبالك زي وسيدنا ناي بزحات كاباخم حتوتات كنت انا قدينا بزو حتوتات ارلاخو بدحريت كجمر اطر يا لخلت اياكو اتشالو المجمرة لدكتور ايتانا نو ሁለተኛው ሁሉንም የፈለገ ሰው ሊመለሰው ይችላል ዝርዝር ጥያቄ ማለት ሁለት ዝርዝር ባሉ ክለተ ህቶታት አለውኝ የመጀመሪያው ጥያቄ ቀዳምነት ዶክተር ኢታናይ ካላይ ንሁልካትኩም ዝደለ ሰብክ ምሉሰው ይሄን ዶክተር ኢታናይ ዘhatም ቀዳማይ ህቶይ እንታዩ ዘዓባ ትግራይ ዝምልከት ዘልዓለው ነገር ጽቡቅ ተፈጸመ ጸገም ዞረደ ጥሕሰት ሰብአዊ መሰል ተቂሶም አብወልደጋ ብዛዓባ ዝፍጸም ዘሎ ጭፍጨፋ አምሓራ ግን ምንም አይበሉን ስለምንታይ ኣምዘ ይበልዎ ኣፍክክር ምንታዩ ኣይኮነን ነዚ ነገር ዘልዕሎ ዘለኹ ብዙሕ ግዜ ከምዚ ዓይነት ትረንድ ዘሎ ስለዝመሰለኒ ስለዚ ቅድሚሎኒ ነዚ ነገር እዚ ኣንፀባሪቀሞ እንተኾኖም ክምልሱለ ይኽእል እዮም ካልኣይን ዋናን ሕቶይን ፀገም ኢትዮጵያ ንምፍታሕ ስቴት ማለት ሃገረ መንግስቲ ብዝምልከት ባዕሉ ከም ሃገረ መንግስቲ ኣብ ዘተ ክቐርብ ይግባእ ዝብል ሓሳብ ኣልዒሎም ነይሮም እዚ ነገር ሓዱሽ ኣይኮነን ቅድሚሎም እውን ብተደጋጋሚ ተላዒሉ እዩ አነ ግን ድርድር ማለት ከርሁዎ ይኽእል እዮም ድርድር ግን ጽቡቕ ሓሳብ ኣይመስለንን ናይ ጉልበተኛታት ፀወታ እዩ ድርድር ኣብዚ ኩናት ዝረኣናዮ እውን ንሱ እዩ ጉልበት ዘለዎ ሰብ ዝደለየ ገብር እቲ ብኸምኡ መንገዲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ናይ ፖለቲካ ተዋፅኦ ድማ ሕጂ ዘሎ ኩነታት ፖለቲካ ብብሄር ዝተዋደደ ስለ ዝኾነ ሕጂ እውን ኣብ ናይ ብሄራት ናይ ጉልበት ፀወታ ዝሰዓረ ብሄር ዝደለየ ናብ ዝረኽበሉ ዓይነት መንገዲ ክእትወና ይኽእል ኢሎም ኣይሓስቡን ዶ ነዚ ከመይ ይርእይዎ ዝብል እዩ ንኩልካትኩም ዝሓቶ ፀገም ኢትዮጵያ ብዘላቕነት ብኸመይ ይፈታሕ ኢልኩም ተኣምኑ تصغم فليت نايدل لنا جن بخمي فتح لكم تامن امسكن صبو ناي مجمر حتو نعوم بغت تا سلا زخونه ني دكتور ايتانا كقدم ولغا وستي يتجددوا يالو اماروتشن على نساهم يميل لو درجه ميشن يزن منناغاغر انشلالن ቀዳማይ ኣወለጋ ብዛዕባ ዝቕተሉ ዘለዉ ኣምሓሩ ኣየልዓልካን ዝብል እዩ ኣነ ብኣጠቓላሊ እቲ ዘሎ ነገር እየ ዝተዛረብኩ እምበር እከለ እከለ ኣይበልኩን ንግዜኡ ነዚ ብዝምልከት በብዘፈሩ ንዘራረበሉ እንተተባሂሉ ግን እንታይ ይፍፀም ከም ዘሎ ቀዳማይ ደረጃ ኢንፎርሜሽን ሒዝና ክንዛረብ ንኽእል ኢና ስለዚ ሕጂ ዝግበር ዘሎ ኣብ ምዕራብ ወለጋ ምብራቕ ወለጋ ሆሮ ጉድሩ ወለጋ ዝግበር ዘሎ ብኣጠቓላሊ ዝዓጠቐ ሓይሊ ኣብ ልዕሊ ነበርቲ ዝፍፅሞ ዘሎ ኩናት እዩ ዋና ግጭት ዘሎ ንስ እዩ ዕጡቓት ካበይ ዝመፁ እዮም ካብ ክልል ኣምሓራ ዝዘመቱ ዕጡቓት መፂኦም ዝዋግእሉ ኩናት እዩ ዘሎ ሕጂ ኣነን ንስኻን ኣብ እነዘራረበሉ እዋን ማለት እዩ ክሳብ ሕጂ ሰዓት ካብ ክልል ኣምሓራ ዝመፁ ዘማቱ ኣለዉ ንሰላማዊ ህዝቢ ዘጥቅዑ ኣብ ማእኸል እዚ ህዝቢ ኣምሓራ እውን ተጎዲኡ እዩ እቲ ካሊእ እውን ተጎዲኡ እዩ ኩናት እንተተላዓይሉ ኩሉ እዩ ዝጉዳእ ግን ብዛዕባ እቲ ሓደ ንምንታይ ዘይተዛረብካ ንዝበልካዮ ኣነ ጥቕልል ብዛዕባ ዝበለ ነገር እየ ዘለዓልኩ ኣምሓራ ብዛዕባ ምጉድኦምን ዘይምጉድኦምን ብዙሕ ጥልቕ ዝበለ ነገር ስለ ዘይብለ እዩ ወራር ግን ከም ዘለዎ እየ ዝፈልጥ ሓደ ንሱ እዩ ካልኣይ ኢትዮጵያ ዝብል ነገር ንድርድር ክቐርብ ኣለዎ ዝብል ነገር ናይ ጉልበተኛታት ፅዋታ እዩ ዝብል ንዓይ እቲ ጉልበት ኣይረኣየንን ብወገነይ ንድርድር ክቐርብ ኣለዎ ዝበልክዎ ንምንታይ እዩ ዶክተር ደረስ ቅድም ዘለዓሎ ነገር እዩ ተወዳዳሪ ተፈኻኻሪ ዝኾኑ ሓሳባት ኣብቲ ሃገር ኣለዉ ነቲ ሃገር ናብ ኩናት ዝዓደማ እዚ እዩ ንዝሓለፉ 56 ዓመታት ንዕኡ እየ ናብ ግጭት ኣምሪሑ ዘይውዳእ እንተኮይኑ ናብ ድርድር ክቐርብ ኣለዎ ዝበልኩ ኣመስግን ሰናይ ኣብ ዘረባና ዕዱማት ክትሓቱ ከለኹም ንርእስኹም ኣፋልጡ የማንን ፀጋምን ዝሓዙሩ ኢቶታት ከም ዘለዉ ይፈልጡ እዮም እሞ ሓደ ዓይነት ኣረኣያታት መታን ከይነት ተኣናግድ ንኻልኣይ ሕትኹም ድሓር ክንምለስ ኢና ንኻልኣይ ሓተቲ ዕድል ክህብ ኣሁን በዚ ሰዓት ላይ ሆነን ስለ ሰላም መንገዶች ማውራት መጀመራችን ኦሮምያ ውስጥ ጦርነት እየሆነ እያለ ትንሽ እንትን ይመስለኛል ማለት ነው ትንሽ የተሳሳተ አካሄድ ይመስለኛል ምክንያቱም የሚፈልገው ሰላም ኢትዮጵያ ውስጥ ታምራት ብሬ እብሃል ሕቶይ ንሓዲኹም ክኾን ይኽእል እዩ
ابزه موت زي كوينا بزعبا سلام ملزابنا اكل الاوروميا وغ انات خيره كلو قرب استغاغي اكايداي مسلني مغنياتو اتي دله زلو اب ايتيوبيا سلام نكعسل انت خوينو كدبه كله اب كل صفرا يكايزل وغ دوك كبلالو سلازي بزو حسابات ازمد يعرتي استقتلوهم بيتهم تتبارهم سبات يفلطيه كبيتهم رحوهم أبر هذا حادرو زوعلو سبات ونفلتيه منقستي بزعبازهم سبات زيهم أي زارة بنزلو سلازي أنا زحطوكم حطو إذا كايدا زي جيغادو أي كونن أبقعزو نسلام تتعبايتا مفتار يخلدو زبلي سناي قيشتات أبزلو صفراء نباراي حواهو كمس دو يخل زبلي يزغرب حطو من الباش بسكايب نابستا عدو مقايش كخيد عطو على ما يثنتو እግዚአብሔር ይስጥልኝ አሉላ እንግዲህ ኢትዮጵያ የገባችበት ግጭት እጅግ ከፍተኛ የሆነ ህገ መንግስታዊ ቀውስ ነው ዘሪያ በላይ አሉላ እንባር ኢትዮጵያ ዛቶቶ ግጭት አዚዩ ከብት ህገ መንግስታዊ ቀውላዊው እትሙቁራጽ ተክሲን ብሎ ነናባራይ ሰላም በርንበር ነባራይ ሰላም ከስብዩ ማለት አይኮነን ነገር ግን نزل سوقم تزي حادة سوق من قدميت وسيدنا نبتق عندي مجدي كنملس كلنا لنا إثيوبيا حقا منقستاو ندفي ويكعا حقا منقستاوي أرك تشكتر حادة أقداسي فشلت الله بحقا منقستاو قوانقوا كيكونا بكلاود كمبيوتينج قوانقوا إيز الزارب زلخو هزاورين أخالن نباراي سلام زرقا قدسن نابلات فيدرالاو سرعة تمتعطاني بزح زلومن تمتعطان صفحة نزلوم بمعرم الرقا قدسي زهب حقا منقستي ندفي زلو فيدراشين يدلي سلازي نباراي سلام كمس زغل حقا منقستاو ممحياش متتتاويو سناي عمسكناتا علمايو بفيسبوك كابز مصنع نقالي امكن رأي يونايتد ستيتس نتي اب كل الأورمي زلو كنتات سلام تاي بسقطا كتحف مريسا زبل اللو كاب ايو درس استبهالو تخطاتالي فنو افان أورمو فيسبوك في زقمت وحدو نزحتو زي بغط اتاك من الزخل ابزي مدرخ زيالن نحطو ام كمستقبلنا تقسنا نابزي سعب حطو كنحل فينا سقا تسفو استبهالي كالي سمعنا زسفرو وحطو نحطو هزبي زيتو مركز بما راح تترح زقبار وعل شطو ويوقع له زبليو دكتور علمايو أمسكنا له أمسكن سبوح التويو إزيو عب إتيوبيا يخون عمل لأفريقا زين رخبو نهزبي مع خالز قبرن زي ساتفن الرعاء عيالن إزي نأليتات استقدفعيو بدرجة أليتات ولاون انترعنايو تستبز حوعل كمتي أبكال أتحاقرات أفريقا نعزبو مسرح سلام فريسو وبقك داكسو أيو إلنا أفرحي إنازل لنا قالي نتوع السلام وحس زقبرو وقنات نتوع النبارايك غبروز خلو قالت كلاوي زخونو نغرات اي تحاوفون سلا زخونا ازيو زفرحيو وغ انت دغيسو ودما كابت زاغيد وريدو زلو قلولاو محير زبرتع سلا زخونيو ابزي نطبزي زبلص اتخرات زغبر زلخو زحات نغرات نصورات ايكونون زلو نعبنت سراوت ايرترا كيبله نايوت اي حيلتات ابوش ايتيوبيا نحالو ابزي ناي سلامو عل من يحلاف النت زوسل زبل استخاتت نغر يلن اتوم تلازبتي دحري مسمع معهم وحات كابسلت عند حرم ورادو اصوارو دحرم ورادو اتحاد حيلي نتخال حيلي منشفلاق انت تبقيسو وحسنته انتاي كم زخونه زحبر ما ايوان سغغر بحنت وعل اي حاوسن سلازي بحافش وزفر رحيو قداي حزب من العالم ما ابزح زوان ابي ايتيوبيا دارغا زيركب نغر محتات مسيل الله بار يمانه صقام استفلالو حسابات لكم تباهيلو ايو كابز استفلالو محبراوي كفالات عدمناكم زلنا فليز بلارو إيتو متان كنت أنا قدسكي ني دكتور درسة كسحب فيلم كسلطان كورا رب مساريون كسحبتا بوحالا عالو قايد ليلتانيون لمدفت بيناسا أهمس جنالو لا نايز غونة هاجر زمناوي بلتكا زمراح بلهيكاني ديمقراسياوي سرعات اللي عليك على سرعاتا تمراسي زبورو انكو مغنات حزبيناتهم ليكام زبهالو من راسيون سلازي قدم ابو بريتوريا كمؤون ابو نيروبي عمنغو حزباوي ويانا حرم تقرائن منقسي فدرالين زنابرا لزب سلام بليكام ابيلو مكيادو خقرمان اي قبائن بهرياويو اتمت بي حزبي زباليو نقر بحلفي مسلاتو بزملكت قنا
ناي محبرسب يخون ناي ولكا مسالات منغستي كساكن دي يسلطان زلوو فدرالاوي يخون كللاوي منغستي كللاوي منغستات انت عانت كرسي يحازو مكان جنز ولو زلزل بالدعات من ولسان بمسارات حقا منغستي هزبي بقطتا دمسو كسمع اللوو ازي صوتا حق سرعاتن بوسانا هزبي بهزب مرجع كتبور اللوو تبغار حق منغستي كانوا منحاش اتزال حق منغستي حاويسو مقام حديث سرعات زبلوين وسيقو بوسانا هزبي كصدق اللوو ابي توقع كابزبنا هاس اي هاس اللاسي جميرو تصحيفانيم منغستات ابي علي هزبي تساقيلا منبر هزبي مدمسو اقالي هو اي فلتن امود اتا بحوحات عبشانت عتمتن سمانان سريستن اقواتوا اي توقع تصحف حق منغستوين انتخوني الفلتي اتحقق من مستوى صفوفي اتقباب رؤيو زي صبق اللو زبو سبات اللو حق ان الزراعب انت تباه اللقنا نهزبو دقاف زرخابة حق من مستوى اي نبرن ابستوديو زلو اقايشنا اتو هينو كاببا وزارت معازا قدين دكتور ايتانا حابتين امسمر سكايب اتو علمايو فنتاو دكتور درسا قيتاتشون دكتور علمايو برونيام حزر ما ابي تيبيا كابزر كابو سمعتنا بفيديو نابزل اخلنا حتوتات نايت حاده نكتاتل باغراوي سممنتو كبهيرنا كماننتاچو بالفه لهاغراچن مسرتاوي لهونو يپوليتيكا چگروچ من مفتي علاچو من ساسوا ابت هاغراو كبهيرن مننتو من زساغرا نمسرتاو صغامات هاغرنا انتاي عينت فتحالو انتاي عينت ابركتوخه يغابرو الله ازي قداماي حتوي قال اي حتوي بحلفين زتمهرو وي الت نبلوم سباتيو وشت زهاغراوي نبلو سمم اجندا انت عينت ناي فتح عيناتات وي مصنعتات نتزول بوليتيكاوي صغم مفتحي الكم انت عينت انفت فتح دالكم اللهم وي اقربكم اللهم زبليو امسكن وزيرت معزا ازي حتوزي نابني يقربو امسكن الله مجمرا ياو كبهراچو بزلله مايت مايت تشلالاچو يميلو يمسلنيال طياقيو سن بمايت ايتوبيا سلام دينورات من مدرك قالبت يميلو يا قنيلي مجمرا سكر بهركم مر ايدو تخلو ايتوبيا متان سلام كتركب انت يغبر زبل يمسلن تحطو خمس مسلن اسحطو زي مسراتاو صقم الله مقنياتو بير حماق ويكا سقم ايكونن ازي ابزن زحلف اخلت عمتاتن نزحلف بركز ولا عمتاتن انه تسرحالو زمات اتسو وصوائيو بيهير كم حماق غير كامر اي انا تقراوي تخوين ايتفاتيرا كالق سبزها بنمان النتا ايكونن سلازي تقراوي تخوين اب ايتيبيا خنبر انتخوين اتجليت متقراوي النتي كسال انك قرفون كسر رحيق بقن فتح كخون زلوغو نمان النتي زخبر هاقارن سرعاتني كلو زقبا سلازي سلام كوارد انتخوين انا بمان النتي تخابير خنبر انا نوعلي نخالقوت بهراتن بهرا سواتن كخبرا لن مالتيو سلازي سلا سلامي لنا نتفتر اوي من النت سبات زخبرن زقبن سرعات كل يقبع ادخال اي حطو انتي فتح لكم زبل قدم قرادم تحتى تاينت كنقس علو تحتى تاينت قدم مفتس عمودما نستفتس عمقف عتات بدلاتن تحسات سحقن افلوت اكهبي قبع ابتغراز تفتس امامس الناس سرعي جنوسايديو نازي افلوت ازين هبلو زين قبولون تخوينو نازي نقون اوانزفنا زحلفة نقر قولابيبنا نحلفو انت تباهلو نباراي سلام اي مدساني ابزي خالق نطبخو السخي دالي ازو اقداس لزغاني تحتى تاينت الفتحن كم زولو خوينو بتوسخي لومي اباي تاي فتس امو زولو كفعتات كن قبلا لنا ارترا لومون اوشت تقرايا لا سراويت ارترا ابشران ام عراباو تقراين ابلع لهزب زفتس امو قفعي لومون يفتس امو لو مسابات قتلو لو ندك انستوي امزو لو نبرتي عنو لو فلي حيلم حارا لمون اوشت تقرايا لو سلازي ازم حيلتات زي ام نتزفتس اموهم قبانات دو ابزي بلولون كابزي مريتهم ابزي وطلون كونتات فتح اكرك كابني سنناي بار يمان انس اقامن نابلنا قد
قدميله كمزدقسكو ناي كل خمر ايتوك نركب سلازقبا زي حتوزي ناب كلاتكم كبلو من النتن ناي بيهر من النتن كاب من اعسوي من ساق زيكونا نعوو حزكا لعليو مخانلو يكال زعبا كالوتك محسابلو يكال كاب زبن منفس عطو هينوك من الباش فليز بلارو ايتو اللوم تخوينو عمسقنا اللو قادم بلوم بتنسو تاندنت ياكيو چن لمن اگر فلقالو and articles of fenaber which is like ethiopian amazgen qedmilom abstalalu hettotatun kizarab idelye hada tsuhuf adalen yere wogge tigrayin ethiopian kletta belhizollo sayf usable hada tigraway kemawut kollo ethiopia ya tugda bezwagen won hadwo tahadar kugda khollo ethiopia ya tibdal zalazibel zghona maazin rayo bze gedes ethiopia ya تهرب نيرا لو ميكن حاسبو زلنا اقلا مويتو كابز بالمنفس كن رحق يزلنا ابزي عدزي مس من انا ننبر زلنا اتيوبيا ويان مزي كونو انا بحبار ننبر زلنا وصا هاقر مس اتيوبيا ويان زي كونو تفاتينان سارحنان ننبر اللو قزي اوشت اتيوبيا قنا دفا ايدن كل حارستاي كما وتكالو ايناتنان ايج انقنان كنبل اقبادو سلازي اتسماعي سجر بهركم هذا سب نغنيين سب اون كساب زغونه قوانقوا هيمانوت زبلو نغرات حزنا كنقصلا يغبانان كاوسا غيرنا ندق سبات بملوم ايتوبياويان بملوم حزننا كنجلصلهم يغبا زبل ايو كرايزلو كابوز سغرا كلاتنا نموت سلازلنا نغنياتو نابز صحنا سفراون سلازيله اغلمويتو لنا نحدوغن طرح نقال انت قينو فتح كنمص عين خلن ايو زبل كل شع مبكاي لومي حروغن يبكي صباحت غالوغن يبكي دهر صباح كالو بودن كبكيو كاب قلبت بخيات كنوطس اللنا كاب زي قلبت زي كنوطس انخل تيوبيا ويان كساب زخوننا كزي حادنا تغالق كن حالي اللون كن قدس اللون نايتكال همام همامنا خنقبرو اللنا بحلفي اووز ازلنا سبات ابناي سب عدي ناي سب ديموكراسن قطابان انا تتقابنا خلنا اب عدوم نزولو زيكاتات كرغبوو زقب حاتات كنس قوم اي قبان من الباش حادة نقر كبل ايدال ايه احسر بلوو هراي ارترادا قم بزعبا زي مورارا زملكات استلعلى بدوكتر مالتا ايه وعل بريتوريا اند هرينا سراويت مكالها لإتيوبيا كاوشت انوز ان زفنو متنخوايات دايما مكات حالفنة المسلن اللو زبل انكس اكاتي تلو ترازي حالفنة مكالها لسراويت يو كون زلومبر قد داي حادة كلل ويكعاني حادة وجل تحلو اي قبان من الباش حادة نقر كبل ايدال ايه احسر بلوو هراي ارترادا قم بزعبا زي مورارا زملكات استلعلى بدوكتر مالتا ايه وعل بريتوريا اند هرينا سراويت مكالها لإتيوبيا كاوشت انوز ان زفنو متنخوايات دايما مكات حالفنة المسلن اللو زبل انكس اكاتي تلو ترازي حالفنة مكالها لسراويت يو كون زلومبر قد داي حادة كلل ويكعاني حادة قجل لايكونان سلازي فتحلو.